اسلامی اللہ دینا درسیا کدی مدینے گئی ہاوے آج یہ پورے ترائے سال علی دی دھی دی نوکری کرے بھی رہیا نوکری دا نام بی بی آج یہ ہون بے شک مار سنیار میں زینب و حسین آج یہ میں مانوے دیا تو زینب و حسین اللہ دینا درسیا مت پڑا چاہیے ناراض رہو آدھی مہمان بنیا چلو بزرگ حکم دیتا وے تکلا میں سنو زندگی دا کوئی پتہ نہیں آدھی مہمان بنیا تو زینب او حسین اللہ دے نا تے دسیا تیرے پھرا سر جدا کہہ کی دیا آلیا سین فرمیندی سامنے شمر کھڑے آدھی بی بی کے رنگ تیرے پھرا سر جدا کی دیا آلیا سکتی بھی رو کے آدھی پہلے نوکر بابا لکھوری اکھا حق بندہ طاقت نہیں میں تھیں چھوڑے وہا لیکن ہی گھوڑ بین پڑ دینا موک گیا بزار آ گیا دربار ایدہ سوکھا مکہ نہیں جتنا میں جلدی دینا پڑ چھوڑے میرے آقا سجاد فرمین انشیاء جدہ بزار مکہ میں موڑ کے پیچھا دیتے نائی بدہ لگ دائینا جو اکبر دی ماں کھیڑیے نائی بدہ لگ دائینا جو اسرار دی ماں کھیڑیے سیہ زیادہ جو سینوے سال پہلے محرر لکھایا وین یاد آگے سین پھوڑی بھی چاہی قبول فرماوے یزید تاختے بیٹھے سامنے علی دیا شریفیاں کھڑیے یزید آدھے عمر ابن سال قیدی علی فریس لایا قیدی علی فریس یزید ہاتھے آئیے علی دی وڈی تھی دنا پڑے یزید دل نہیں کھمبا امے کلسوم سین دنا پڑے باہدین دا دل نہیں کھمبا غازی دی بھین دنا پڑے ماتمی ہوئی دا دل نہیں کھمبا اہلی اکبر دنا تے بزر کو دید بھئی ہیں دا دل کام گیا ہے ہتھو فریس اٹھائے بھئی ہے دیکھو نہیں پتا تا میں دا سینا اہلی اکبر دی ماں لیلہ یزید دی بھوپی دی دھی ہے اس لئے یزید آدھے عمر ابن سعد جلدی کر چادر لیا یزید دے ہاتھ چادر آئیے تکلیف دے سجنہ دے گھر آتے غازی دلہ میں ہاتھ بلند کرو جتنے علماء لے دینو کرو الحمدللہ سارا مجمع علماء لے دینو کرے دیکھو آلیہ دی لٹی چادر دواست ہے میرے نال وعدہ کری میں دے رو مرنا ہوئے ہائے دے سار دماتم ضرور کرے توفیقات کی اضافہ فرما نیک حاجات پورے فرما چلو بس سارے سارے ماتم کرو علی اکبر